وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله وصدق الرسول. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد رسول الله النبي الأمي وآله وصحبه وسلم. بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ کوئی زبان خاموش نہ رہے، جڑا درود سلام پڑھ گھنو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ بعد السلام درود پاک فرماؤ، اللہ پاک تہاݙی اور میری حاضری، اپݨے پیارے حبیب دا صدقہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ اور دلی دعا فرماؤ، بابرکت رات دا صدقہ اللہ پاک تہاݙیاں اور میریاں خطاواں معاف فرماوے۔ دل دے گہرائیاں نال دعا کرو، اللہ پاک اڄ ایں پاک رات دا صدقہ جیڑھا بے اولاد ہے، ٻیٹھے اولاد نرینہ عطا فرماوے۔ بے رزق رزق حلال کثرت نال عطا فرماوے۔ جے اگر بیمار ہے، اللہ پاک شفا عطا فرماوے۔ حضور دے پاک نعلین دا صدقہ۔ ولا وی دلی دعا فرماؤ، اللہ پاک بانیان محفل کمیٹی مل کر جتنے انتظام تمام کیتے، اللہ پاک انہاں دے مال، رزق، ایمان، اولاد وچ برکت عطا فرماوے۔ اور یقیناً سچ ہے کہ میرے رسول دا فرمان ہے، جس محفل دے اندر میری آل موجود ہووے، قبول سمجھا۔ اور سادات دی نگرانی وچ محفل ہوندی پئی ہے اور آپ دی اے محفل دے میر مجلس، بانی محفل ہن پئے، انہاں کولوں دعا پندے ہیں۔ کافی دیر توں محفل جاری و ساری، حضور دا ذکر سݨدے پئے ہو۔ میں توں قبل پہلے میرے بھتیجے وی ہن اور بھائی وی ہن، اللہ حیات دراز فرمائے، محمد ابو ذر سراجی صاحب خوبصورت انداز نال حضور دی تشریح فرمیندے پئے ہن اور حضور دے غلاماں دا شان وی سݨوائے نے، حضور دی آل دا شان وی سݨوائے نے اور مولا کائنات دا شان وی سݨوائے نے۔ دعا فرماؤ، اللہ پاک مزید انہاں دے علم وچ اضافہ فرماوے۔ میں اصل میری جیڑھی ڈیوٹی ہے، او میرے برادر اکبر جناب نقیب محفل، میرے بڑے بھائی صابر حسین نے او ادا کر کے، میں ڈیوٹی صرف اے ادا کرنی، اعلان کرنا ہے اور تہاݙی میری حاضری ہو ڳئی، لیکن بطور ثواب مل کر اللہ رسول دی بارگاہ وچ عرض گزاروں۔ سبحان اللہ۔ میں ایک شعر پہلے سݨاوݨا چاہنا، اہل خرد لوگ، اہل علم لوگ جیڑھے ٻیٹھے، انہاں دی نظر ہے کہ دھی بھیݨ دے جیڑھا ترکے کوں ونڄے ڈنگر چارو دی بخشش۔ کݙاں کوڑیاں کوڑیاں سارے کوں ڳالھیں سݨ۔ جیکوں سمجھ آوے، او بندہ ضرور ٻولے۔ دھی بھیݨ دے جیڑھا ترکے کوں ونڄے ڈنگر چارو دی بخشش نئیں۔ پیو دے مال تے روز جیڑھا ونڄے رب دے گھروں دی بخشش نئیں۔ کھا کے مال یتیمیں دا رکھے سجدے ساروں دی بخشش نئیں۔ گستاخ رسول دا موج بھاویں ونڄے کعبے ماروں دی بخشش نئیں۔ گستاخ رسول دا موج بھاویں ونڄے کعبے ماروں دی بخشش نئیں۔ توں شاہ دو عالم دا گدا ہے کہ نہیں ہے؟ توں شاہ دو عالم دا گدا ہے کہ نہیں ہے؟ فطرت میں تیری ذوق وفا ہے کہ نہیں ہے؟ فطرت میں تیری ذوق وفا ہے کہ نہیں ہے؟ کچھ سوچ کہ تیرا رزق ہے آتا کہاں سے؟ کچھ سوچ کہ تیرا رزق ہے آتا کہاں سے؟ یہ آقا کی ہی نسبت کا صلہ ہے کہ نہیں ہے؟ مل کھری شے دا پوندا ہے، بھاویں پتھ ہووے یا پاݨ ہووے، کدی اٹے مل نہیں وک سڳدا، بھاویں جتنا ستھرا چھاݨ ہووے۔ اتھ حسب نسب دی لوڑ نہیں، بھاویں اتھ حسب نسب دی لوڑ نہیں، بھاویں میر یا خان پٹھاݨ ہووے، مل رحمت ہوندا پوندا ہی، جیکوں سائیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ مل رحمت ہوندا پوندا ہی، جیکوں سائیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ میرا دل آ ڳیا، میں شعر۔ ماشاءاللہ۔ قربان اساں، اساں صدقے سئیں، سب چالے چال ݙکھالے ہن۔ میرے رسول دا فرمان ہے، ہک دور ایسا آویسی، لوگ اسلام دے لبادے اوڑھ کرئیں، اندر درندے چھپے ہوسن۔ اسلام دے برقعے پا کرئیں، اندر درندے پھردے ہوسن۔ اساݙے دین کوں اور اسلام کوں ایویں کٹیسن، جیویں قینچی کپڑے کوں کٹیندی ہے۔ شاعر ہک عکاس ہوندے، میں وقت دی عکاسی کریندے ہیں، حضور دے فرمان دی ترجمانی کیتی ہے جو قربان اساں، اساں صدقے سئیں، سب چالے چال ݙکھالے ہن، جیڑھے منہ دے مومن ݙسدے ہن، اوہے اندروں دل دے کالے ہن۔ نماز نقاب تے روزے تسبیحاں، منہ مندرݨ لیوں چالے ہن، اوہے موج غلاف دے چور ہن پئے، جیڑھے کعبے دے رکھوالے ہن۔ اوہے موج غلاف دے چور ہن پئے، جیڑھے کعبے دے رکھوالے ہن۔ پڑھو درود پاک حضور دی ذات تے، کوئی زبان خاموش نہ رہے۔ وݨ دی باکھی تلی ساری راکھی تلی، سوچ نہ وتلا، سوچ نہ وتلا، چندر تارے تیݙے، سارا شہیں تیݙا شہیں، سوہݨا سئیں کوڑ نہیں، ہاں سارے تھویل تیݙے، سارے تارے تیݙے، وݨ دی باکھی تلی۔ ہاں، جب قبضہ قدرت دے وچ تہاݙی اور میݙی جان ہے، او خالق ازل دی شان دے شعر سݨیندا پیا۔ اگر سمجھ آ ونڄے تاں ٻولو سبحان اللہ۔ ساری راکھی تلی، سوچ نہ وتلا، چندر تارے تیݙے، سارا شہیں تیݙا شہیں، اوندا میرے توں مقصد، اوندے میرے اوندے چلدے مال دی خیر ہووے، اوندی جھوک تے جڳ دے جڳ ہوون، اوندے ہر دھنوال دی خیر ہووے۔ ہر لمحہ لحظہ ݙینہہ خوش خوش، ہر آوݨ سال دی خیر ہووے۔ او ہے تاں موج اساݙی ہے، شالا او لجپال دی خیر ہووے۔ ساری راکھی تلی، سوچ نہ وتلا، چندر تارے تیݙے، سارا شہیں تیݙا شہیں۔ اساݙے بوٹے ساوے جے توڑی، ساکوں دردیں دے طوفان چوا، اساں سر ہتھ پار اٹھائی رہسوں، بھاویں سر تے سب اسمان چوا، توڑے چوڑی سجدہ چاسوں پرے، ادھ گنڈھڑی چغل جہان چوا، رکھ موج حاجت مند اپݨا، کہیں غیر دا نہ احسان چوا۔ ساری راکھی تلی، سوچ نہ وتلا، چندر تارے تیݙے، سارا شہیں تیݙا شہیں۔ واہ واہ، زندہ باد۔ میں تو آکھݨا نہیں، تساں آکھو سبحان اللہ۔ یقیناً سچ جیویں کہ ابو ذر فرمیندا پیا، انہاں دا اللہ سارے تھکے ودن پڑھ پڑھ کراہیں، پڑھ کراہیں۔ مسلسل پروگرام ہے، پروگرام وچ وی ہیں پئے اڄ دی رات دے وچ۔ میں کوشش کریندا کھڑاں جو حضور دے غلام خوش تھی پون اور اللہ رسول راضی ہو، ساری وکٹ بݨ ویسی۔ میں جیڑھا شعر سݨاوݨ لڳا، صوفیانہ شعر ہے، اگر سمجھ آوے تاں آکھو سبحان اللہ۔ ویس احد توں احمد وݙا آیا۔ سجایا ہے، ہک نہیں ہر ہک اتے، اچ اتے جھک اتے، واہندے احمد سئیں کھلے ٻار تیݙے، مݨ دی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے، ساریاں شئیں تیݙیاں شئیں، ہاسے فقیر اساں در ڄاݨ سنڄاݨ کے آئے ہیں۔ تیں وانگ نی کوئی لجپال ملیا، کل دنیا چھاݨ کے آئے ہیں۔ ساکوں در توں خالی نہ موڑیں، بس ہک ہی ماݨ تے آئے ہیں۔ اڄ سبقت رڄ رڄ پل گھنسوں، کہیں وسدے ساݨ تے آئے ہیں، کہیں وسدے ساݨ تے آئے ہیں۔ میں ول کیوں نہ آکھاں دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن، ویسن گزر اصلوں نہ، ویسن گزر اصلوں نہ، ظلم و قہر ایویں ہوندن، دل درد توں ماندی نہ تھی، ماندی نہ تھی، ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن، ویسن گزر۔ شراب دی چڑھی مستی، کھیݙاں بھلدیاں بھلدیاں بھل ڳئیاں۔ سرمہ پایا سی یار نوں ویکھݨ لئی، ہنجوں ݙلدیاں ݙلدیاں ݙل ڳئیاں۔ تے میندھی لئی سی عطر پھلاں والی، زلفاں کھلدیاں کھلدیاں کھل ڳئیاں۔ علی حیدر یار نہ پھیرا پایا، ہݙیاں رلدیاں رلدیاں رل ڳئیاں۔ ہاں دل درد توں ماندی نہ تھی، دل درد توں۔ تیݙے ہجر سارا اے حال کیتے، کئی ماس رہا چھڑے ہن رہ ڳئے۔ ساہ پاک مہا ہݙ اپݨے ہن، ہݙ اکثر کیتی تݙ رہ ڳئے۔ تے وݙا کاݨا ٹوک زندگی دا، اتے درداں دے لڳے مݙ رہ ڳئے۔ تیں بھال جو سئیاں نہیں بھالی، ساݙے مردے توڑیں سݙ رہ ڳئے۔ آ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں۔ دانی کے آخر چوں دمِ دیدار می رقصم، مگر نازم بہ ایذو کہ پیشِ یار می رقصم۔ توں آقا دل کے از بہرِ تماشا خونِ من ریزی، من آں بسمل کہ زیرِ خنجرِ خونخوار می رقصم۔ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں۔ ہاں گنگا ہے زمانہ تالا کون کریسی، اے یار سدا کم ہے ٻیا کون کریسی۔ ٻہوں اوکھا ہے ڳل رکھݨا کہیں تیز خنجر تے، اے رسم وݙی اوکھی ادا کون کریسی۔ ہر کوئی تاں اتھاں پردے لہاوݨ دا ہے عادی، ہر کوئی تاں اتھاں پردے لہاوݨ دا ہے عادی۔ سر ننگے غریبیں تے ردا کون کریسی، سر ننگے غریبیں تے۔ سچی سݨ کے کرا، جیکوں سمجھ آندی پئی ٻولے سبحان اللہ۔ ہاں، ہر کوئی تاں اتھاں پردے لہاوݨ دا ہے عادی، سر ننگے غریبیں تے ردا کون کریسی، سر ننگے غریبیں تے ردا کون کریسی۔ چتریا ہے بادل سجدے لہو نال نباشاں۔ اے راہ تیݙے داغ صفا کون کریسی؟ منصف وی جتھاں واڳ ہے صیاد دے سبقت، فریاد کوں پنجرے توں رہا کون کریسی؟ دل درد توں نہ دی لتھے، درد چکارے ایویں ہوندن ویسن گزارے، اصلوں نہ ویسن گزارے، اصلوں نہ ظلم و قہر ایویں ہوندن۔ دل درد۔ میرے خیال تے سݨدے سارے ٻیٹھے۔ ایویں جیڑھا سݨدا ٻیٹھے، چلو ہر جا کے والا سبحان اللہ۔ میرے ذہن وچ ہک شعر آ ڳئے، شاعر دل آہدے میں سݨی ڄلاں۔ اگر اجازت ہووے تاں تہاݙی سݨائی ڄلاں۔ ہتھ چا کے بولو سبحان اللہ۔ ہاں، یہ نماز عشق ہے، اس میں تو نہ سجود ہے نہ قیام ہے۔ سݨاوݨا ہوندے کوئی جیڑھے عارف لوگ ٻیٹھے، عارف روحاں، صوفی روحاں جیڑھے ٻیٹھے، انہاں دی نظر شعر ہے۔ یہ نماز عشق ہے، اس میں تو نہ سجود ہے نہ قیام ہے۔ جسے چاہے جیسی پڑھائی دے، یہ نگاہ یار کا کام ہے۔ وہ جو ذوق مستی عطا کرے یا کہ گھنگھروں کو رواں کرے، یہ مزاج یار کے فیصلے، تجھے سر جھکانے سے کام ہے۔ ݙٹھے کٹھا خواب وچ سوہݨیا دا، تیݙا بھارا ہا، تیݙا پچھڑا ہا۔ اچے کپڑے ڳل وچ لیراں ہلے، ٻہوں پارا ہا، تیݙا پچھڑا ہا۔ اوندے جیسے بھا دے شعلے ہلے، رنگ کالا ہا، تیݙا پچھڑا ہا۔ جݙاں پہنچے عامر آکھ ݙیویں، ہک ڳالھا ہا، تیݙا پچھڑا ہا۔ چک پئی سسی ہک تلا کنوں، پلل ویا اس کھل کنوں، رہ ڳئی مٹھی منزل کنوں، اے سوہݨا، رہ ڳئی مٹھی منزل کنوں۔ اوکھے سفر ایویں ہوندن، دل درد توں ہاں دی نہ تھے۔ واہ واہ، ماشاءاللہ، نعرہ تکبیر۔ خوش ٻیٹھے وے اگر، جتنا موج صاحب زور لائی کھڑے، مہربانی کرو، تساں وی تھوڑا جیہا، تھوڑا جیہا، چلو زور لاؤ چا۔ بہت بڑی رات ہے، عظیم رات ہے، سعادتاں والی رات ہے۔ اللہ دے نام کوں بلند کرو، اللہ دی رحمت تھی پوسی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، سارے ٻولیسو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، صداقت مصطفیٰ، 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 مصطفیٰ۔ عزیزان محترم، میں جیڑھے شعر سݨیندا، میکوں فرمائش ہے، میں صرف ہک شعر سݨاوݨا۔ ہݨ ہک بھائی کن دے وچ آکھیا کہ خواجہ نصیر الدین شاہ صاحب دا کلام سݨاؤ۔ ٻئے ہک بھائی نے عرض گزاری، حکم کیتا بلکہ میں عرض نہیں آکھدا، جتنا اساں گزار سڳدے ہیں۔ انہیں حکم کیتا بھئی جانی رات رہے۔ ٻئے نے کن دے وچ آ کے آکھیا جو ویندی تاں اونویں پئی ہے۔ میں کیویں گزر سڳدا؟ لیکن میں شعر سݨاوݨا، ہک شعر ہے۔ ہتھ چا کے ہک وار ٻولو سبحان اللہ۔ ماشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، لبیک یا رسول اللہ، لبیک، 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 تاجدار ختم نبوت۔ لیکن میرا دل آہدے کہ شعر سارے سݨا، لیکن چوک دی ڳالھ کرݨی، اگر اجازت ہووے تاں کروں۔ ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ سکدی مر نہ ونڄاں میں منت لیسو اپݨا، کرو وعدہ ولا سݙویسو اپݨا۔ سکدی مر نہ ونڄاں میں منت لیسو اپݨا، کرو وعدہ ولا سݙویسو اپݨا۔ حضور دا غلام ہے، یمن دی دھرتی ہے، ناں حضرت اویس قرنی ہے۔ حضور دی بارگاہ والے پاسے منہ کر کر عرض گزردا ٻیٹھے۔ علامہ کوثر صاحب نے ترجمانی کیتی ہے، جیڑھا کجھ آہدا ٻیٹھے، سکدی مر نہ ونڄاں میں منت لیسو اپݨا، کرو وعدہ توہی روندا، اکھیاں توں سئیں ولدے رہیسو، کوئنا کرو وعدہ ولا چلے ویسو کوئنا۔ او سارے ویہڑے دا چندر اے، میݙے اکھیاں دا تارا۔ اے کنے عرض گزاری ہے؟ سݨیا ہے اڄ تک؟ پچھو کسے کولوں۔ ہاں، حضور دی رضائی بھیݨ ہے، جنہیں ماں شیما پاک ہے، اماں حلیمہ پاک دی صاحبزادی ہے۔ او شیما پاک جنہیں اپݨے ویہڑے دے وچ حضور نوں لب کرے جھلایا ہے، حضور دا پینگھا جھلایا ہے۔ ہک حضور دے غلاماں نے سلطنت فتح کیتی ہے، جس دے مال غنیمت دے اندر مرد اور عورتاں قید ہو ڳئے، حضور دی بارگاہ والے پاسے روانہ ہوئے نا۔ او حضور دے غلام حضور دی تعریف کریندے آ، کوئی آہدے میرے محبوب دا والضحیٰ دا مکھڑا ہے، کوئی آہدے میرے محبوب دی واللیل دی زلف ہے، کوئی آہدے میرے محبوب دا الم نشرح دا سینہ ہے، کوئی آہدے میرے محبوب دے ید اللہ والے ہتھ ہن، کوئی آہدے میرے محبوب لا اقسم دی چال والا ہے، کوئی آہدے یار ڳل مکیندے ہیں بس اللہ دی ڳال والا ہے۔ شیما پاک نے جس ویلے سݨیا ہے، اکھیں چوں آنسو آئے پئے۔ بھلا صحابی رسول نال مخاطب ہو کے الائی ہے، جس دی تساں تعریف کریندے ویندے ہو، اس ہستی دا ناں کیا ہے؟ او آکھے تیکوں جو ݙساؤں توں وی ڄاݨدی ہیں۔ آپ نے فرمایا، ڄاݨݨ نہ ڄاݨݨ دی ڳل نہیں، میں تہاݙے کولوں پچھیا ہے، اس دا ناں کی ہے؟ اصحاب رسول دی زبان تے جملے جاری ہوئے، ساݙے آقا دا ناں ہے محمد رسول اللہ۔ جس ویلے آپ نے سݨیا، اکھاں چوں آنسو وہے پئے۔ آپ نے فرمایا، میرا پیغام ݙے ݙیوائے، عرض گزار ݙیوائے۔ جس ویلے آپ اپݨے آقا دی بارگاہ وچ پہنچو، آکھیا اس قافلے دے اندر ہک مائی ہے، جیندا ناں شیما پاک ہے، اور جے میں تیرے نبی دی بھیݨ لڳدی ہاں اور تیکوں ملݨا چاہندی ہے۔ اپݨے بارہ صحابی رسول نے آکھے، ساݙے نبی دی تاں کوئی بھیݨ ہے وی کائنا، تے توں کیویں اس دی بھیݨ لڳدی ہے؟ ولا آپ نے فرمایا، اسلام دے وچ اگر سنیہا ݙیوݨ فرض ہے، تاں میری عرض گزار ݙیوائے۔ ایویں چلدیاں چلدیاں حضور دی بارگاہ دے جس ویلے سامݨے ہوئے نا غلام، حضور نے جس ویلے غلام کوں ݙٹھا ہے، فوراً ایہو ہی حکم کیتا ہے، غلام او حال نہیں جیڑھا قافلے دے نال ہک مائی دے نال الویندا ہے۔ غلام دی دھاں نکل ڳئی، یا رسول اللہ، ایں قافلے دے وچ ہک مائی ہے، جیندا ناں شیما پاک ہے، اوندی میں تیرے رسول دی بھیݨ لڳدی ہاں۔ آپ نے فرمایا، جلدی کر، گھن آ، ساݙے پیش کر۔ جس ویلے آپ حضور دی بارگاہ وچ حاضر ہوئے نے، حضور نے منبر چھوڑیا ہے، سر تے دست شفقت رکھیا ہے، پیشانی دا بوسہ گھدا ہے۔ اور حضور نے ایویں ٹوریا ہے، جیویں ویر ہمشیر کوں ساہوریاں والے پاسے ٹوریندے۔ آپ دے وسیلے نال سارے قافلے کوں آپ نے رہا کر ݙتا ہے۔ حضرت شیما پاک جس ویلے ونڄݨ لڳے، ول آپ دی جیڑھی زبان تے جملے جاری ہوئے نے، ہݨ سماعت فرماؤ۔ جیڑھا بندہ سک رکھی ٻیٹھے ہووے تے او ٻولے سبحان اللہ، ہتھ چا کے ٻولے سبحان اللہ۔ سارے ویہڑے دا چاندݨ اے، میݙے اکھیاں دا تارا، ٻانہاں روندیاں کھڑیاں نی، سروں ݙے ݙے سہارا۔ او ٻانہاں روندیاں کھڑیاں نی، سروں ݙے ݙے سہارا۔ اڄڑے ہوئے ویہڑے پھیرا پیسو یا کوئنا، کرو وعدہ ولا چلے ویسو یا کوئنا۔ ایویں نہیں جے کوئی سمجھ آئے ٻولے سبحان اللہ۔ اڄڑے ہوئے ویہڑے پھیرا پیسو یا کوئنا، کرو وعدہ ولا چلے ویسو یا کوئنا۔ ایہو سوچ کے اکھیاں وس پئیاں، ساݙی مونجھ مرے تیݙا ونڄ تھیوے، ہنجوں بعد پسائے ہن نکھڑیاں دے، منظور تاں کوئی چڄ تھیوے۔ سروں ننگے ہیں، کڄ منگدے ہیں، احسان سئیاں ایہو اڄ تھیوے۔ جے جاڳ تے سبقت میں ملدا، چلو خواب اچ آ ساݙا حج تھیوے۔ سک دی مارے نہ ونڄاں میں منت لیسو یا کوئنا، کرو وعدہ ولا چلے ویسو یا کوئنا، کرو وعدہ ولا چلے ویسو یا کوئنا۔ فرسودہ جاں پارہ ز ہجراں یا رسول اللہ، دلم پژمردہ آوارہ ز عصیاں یا رسول اللہ، ز کردۂ خویش حیرانم، سیاہ شد روز عصیانم، پشیمانم۔ پشیمان، پشیمان یا رسول اللہ۔ شفقت صاحب ترجمانی کریندے ہیں شعر۔ علامہ روم صاحب دے شعر دی ترجمانی جیڑھی کیتی مشتاق احمد صفدر صاحب، ڄاݨدے ہو؟ مشتاق احمد صفدر صاحب نے جیڑھی ترجمانی کیتی ہے، آپ فرماندے، مسواک وسیاں سفریں دے، تھئی شام تھئی ساݙی پارت ہی، عیب ہی عیب ہزاراں ہن، ساݙے عیب لکئی ساݙی پارت ہی، پندی اوکھا عالم برزخ دا، ہن اوکھیاں جائیں ساݙی پارت ہی، ٻانہہ پکڑ کے سبقت محشر وچ ساکوں پار پچائیں ساݙی پارت ہی۔ میں ول کیوں نہ آکھاں جانی رات رہے پچھاں گا خدائی، متاں ول نہ ٹکروں جندڑی پرائی اے، جانی رات رہے پچھ، سوہݨا رات رہے پچھ، ہݨ شام شام دا واسطہ ہی، رہ رات اتھائیں ونڄ فجری کوں، میں کانڈھے پھیرن جاڳے دے، اڄ سیجھ سہائیں ونڄ فجری کوں، تے کل سیجا میکوں کیا آکھسن نہ لوک کھلائیں ونڄ فجری کوں، ناشاد اے میل نت بݨدے، بڑی مدت توں آئیں ونڄ فجری کوں، جانی رات رہے پچھاں گا خدائی، متاں ول نہ ٹکروں جندڑی پرائی اے، سوہݨا رات رہے پچھ، نہ ونڄ نال تک پوئی تھاہیں، مدت توں سکدیاں ودیاں ہن جاہیں، منتاں منیاں ہم پیریں پڄائی اے، متاں ول نہ ٹکروں جندڑی پرائی اے۔ لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، رو رو اتھرو تھوڑے رہ ڳئے۔ ہک نہ منی اونے میری، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ جیڑھا بندہ سننا چاہندا ہے نا، ہجر چلو، او ہتھ چا کے سبحان اللہ۔ أنحن طيب إذ قال اسمه يا رسول الله، أنا آمنت طيب نامي يا رسول الله، ذلك اسمي لنا راحة القلوب من الكريم الحب السلام يا رسول الله۔ لیکھاں وچ وچھوڑے رہ ڳئے، رو رو اتھرو تھوڑے رہ ڳئے۔ ہک نہ منی اونے میری، ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ عید تے دل نہ آیا ماہی، موتیے دے پھل توڑے رہ ڳئے۔ ہݨ تے آ جا دید کرا جا، زندگی دے دن تھوڑے رہ ڳئے۔ جانی رات رہے پچھاں گا خدائی، متاں ول نہ ٹکروں جندڑی پرائی اے، سوہݨا رات۔ تہاݙا ذوق، سوہݨا ذوق ہے۔ یقیناً بڑے ذوق نال سݨدے ٻیٹھے ہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ثناخوانِ مصطفیٰ، عاشقانِ مصطفیٰ۔ تساں سارے زندہ باد۔ دراصل میرے حضور دے ثناخوان اور عاشق وی تساں۔ ساݙی انتظار نہیں باندے، منہ والے دا منہ، جیندے منہ کول ٻیٹھے ہوندے سن۔ اور میں سائیں دے حکم دی تعمیل کرݨ چلو ایک شعر سݨاوݨا چاہنا، اگر اجازت ہووے تو سݨا چھوڑاں۔ ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ جیندا دل کردا پئے او آکھے سبحان اللہ۔ طیبہ والیا ڳل تیرے اتے مکݨی ہے، تیرے اتے مکݨی۔ طبیعت ساتھ نہیں طبیعت ہے، لیکن ذکر تاں حضور دا ہے نا۔ او کیڑھی طبیعت ہے جیڑھی حضور دے ذکر وچ ساتھ نہ ݙیوے؟ ہتھ چا کے بولو سبحان اللہ۔ طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے، اتھے نبیاں نے ہوݨا، اتھے ولیاں نے ہوݨا، پر ساری خدائی تیرے بوہے اڳے جھکݨی ہے۔ طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے، ہاں، تیرے اتے مکݨی ہے۔ ساکوں اپݨے کول سݙا سئیاں، تیݙے شہر دی خاک تے سم گھنسوں، تیݙے ناں دے نال عقیدت ہے، تیݙا نعتاں پڑھ پڑھ جھم گھنسوں۔ کچھ گودڑی ہتھ وچ کاسے چا، تیݙے شہر دیاں ڳلیاں گھم گھنسوں۔ چلو پندے سبقت کہیں ویلے، تیݙا روضہ پاک دا چم گھنسوں۔ طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے۔ ہاں، محشر دا میدان ہوسی، نفسو نفسی دا عالم ہوسی، کوئی کہیں دا نہ ہوسی۔ ہر نبی اور رسول دی امت، ہر نبی اور رسول دے کولوں ویسی۔ اللہ دی بارگاہ وچ عرض گزارو اور اللہ اپݨی جلالیت کوں جمالیت دے وچ ڈھال ݙیوے۔ ہر نبی اور رسول کٹھے تھی کے سارے حضرت آدم علیہ السلام دی بارگاہ وچ حاضر تھیسن۔ حضرت آدم علیہ السلام اپݨے منبر توں اٹھسن، میݙے حضور دی بارگاہ دے وچ آ کے حاضر تھیسن۔ آ کے عرض گزریسن، محبوبا، مالک تیݙا تیݙی منیندے، توں ہتھ چا چا، اللہ اپݨی جلالیت کوں جمالیت دے وچ ڈھال ݙیسی۔ ول حضرت آدم علیہ السلام جیڑھے جملے الیسن، اڄ دے شیخ ترجمانی کیتی ہے، کیا آکھے؟ طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے، اتھے نبیاں نے ہوݨا، اتھے ولیاں نے ہوݨا، پر ساری خدائی تیرے بوہے اڳے جھکݨی ہے۔ سئیاں سئیں تھیاں ساݙا محشر وچ، نہیں بھال سنبھال فقیریں دی، نہ ڳنڈھ کھولیں ساݙے عیبیں دی، رکھیں لڄ لڄپال فقیریں دی۔ تیکوں تیݙی آل دا واسطہ ہے، تیݙی مشکل ٹال فقیریں دی، ایہو آکھی ارشد میݙے، بݨ پوسی ڳال فقیریں دی۔ طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے۔ من بصر نقشِ ہر سو یا نبی المحترم۔ میں صرف آپ دے ذوق دی خاطر شعر پڑھدا کھڑاں۔ یقیناً سچی طبیعت ناساز ہے میری، میرا دل آہدے شعر سݨائی ڄلاں۔ من بصر نقشِ ہر سو یا نبی المحترم، تو جمال ازلحق ہے یا نبی المحتشم، شافع محشر یا حبیبی، تو ہی ازل شاہ امم، من سراپا موج عصیاں، تو سراپا الکرم۔ طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے، ہاں، تیرے اتے مکݨی ہے۔ اتھ تلݨ تلݨ رتیاں سب، ہوسی نیک اعمال تاں بچ پوسوں۔ کہیں رہبر دی پئے دید ڳئی، کوئی بݨ ڳئی ڳال تاں بچ پوسوں۔ ساݙا قرب چا طیب محشر وچ، ہوسی آقا نال تاں بچ پوسوں۔ ݙیکھو عیب توں بچݨا مشکل ہے، سائیں بھالی بھال تاں بچ پوسوں۔ اویس تے بلال والی مولا سانوں لہر ݙے۔ دل کردا پیا ہووے، سبحان اللہ۔ میری آواز تے ݙیکھو، میرے ذوق تے ݙیکھو، میرے ذوق تے ݙیکھو، میرے ذوق۔ یقیناً سچ اللہ رسول دا بڑا کلام ہے پیا۔ اللہ پاک نے جائیداد وی ݙتی ہے، اولاد وی ݙتی ہے، سارا کجھ ݙتے ہے، لیکن میرے ذوق کوں ݙیکھو، اپݨے شوق کوں ݙیکھو، کیویں چپ کیتی ٻیٹھے ہو۔ ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ ہاں، میں اڳلی ڳالھ کرے اے باد صبا یکا حال ݙیویں، جݙاں گزرے سائیں دے دیس کنوں، آکھی ہر کوئی نفرت نال ݙیہدے، منہ پھیر ویندن میݙے ویس کنوں۔ ہک جنگل بھا، ݙوجھا ݙڈھڑی ماء، تھک جیڑھا ڳئے پردیس کنوں۔ توں تاں خوش وسدیں وچ عرب دے سائیں، نویں پچھدا حال اویس کنوں۔ اویس تے بلال والی مولا سانوں لہر ݙے۔ صدقہ نواسیاں دا سب نوں توں خیر ݙے۔ ٻیڑی ساݙی آساں والی کدی نہ ݙُٻݨی۔ جیندا جیندا نبی مولا، اوندا اوندا علی مولا۔ میرے رسول نے فرمایا، من کنت مولاه فهذا علي مولاه۔ میرا دل آہدے مولا کائنات دی شان دا شعر ہے، آپ دی آل دا سݨائے ونڄاں، ݙو شعر میری حاضری دے باقی۔ ہاں، جیندا جیندا نبی مولا، اوندا اوندا علی مولا۔ صدیق عمر وی، عمر وی، عمر وی، ہے منیا غنی مولا۔ جیندا جیندا نبی مولا، اعلان تھیا اے خم غدیر چ، صحابہ پاک دے جمے غفیر چ۔ توں نہ من، نہ من، نہ من، انہیں منیا سبھی مولا، انہیں منیا سبھی مولا۔ ہاں، کائنات ساری دی جو سجدہ گاہ اے، مولا علی دے او ڄمݨے دی جا اے۔ جا کعبے توں پچھ لے، پچھ لے، پچھ لے، جتھے آیا اے علی مولا، جتھے آیا اے علی مولا۔ جیندی نہ کوئی مثال اے، او سوہݨے نبی دی آل اے۔ میری حاضری دے آخری شعر ہے۔ جیندی نہ کوئی مثال اے، او سوہݨے نبی دی آل اے۔ میں نہیں آکھیا یار، قرآن پاک آہدا پیا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جیندی نہ کوئی مثال اے، او سوہݨے نبی دی آل اے۔ ہاں، بابا علی ہے جیندا، نانا رسول ہووے، جنت دی ملکہ جیندی امڑی بتول ہووے، امڑی بتول ہووے۔ گھرانہ جو باکمال اے، او سوہݨے نبی دی آل اے۔ جے او بدلے تاں او غیرت کرے، ارمان حسین ضروری ہے، جیویں کلمہ پاک ضروری ہے، اوویں شان حسین ضروری ہے۔ ایویں دین کوں توں بدنام نہ کر، فرمان حسین ضروری ہے۔ جے امتی موج رسول دا ہے، پہچان حسین ضروری ہے۔ میری حاضری دا آخری شعر ہے، ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ انہاں دے جو خلاف ہے، کرݨا نی اللہ معاف ہے۔ انہاں دے جو خلاف ہے، توجہ ݙیسو میرے شعر تے، کسے رسول دی آل ٻیٹھا یار۔ انہاں دے جو خلاف ہے، کرݨا نی اللہ معاف ہے، کرݨا نی اللہ معاف۔ سچی ڳالھ۔ قبول فرمائے، قبول فرمائے۔ اللہ پاک اساݙی حاضری مبارک وچ قبول کرے۔ تہاݙے ختاواں معاف فرمائے۔ دعا کرو اللہ پاک بابرکت رات دا